اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ما شمئے درسانی کستر عبدالغفور کٹوار، پاکستان نیشنل پارٹی عوامی سینٹرل کمیٹی ءِ رکن، شمئے حمایت ءَ ادا ساڑی اوں۔ بچا ما کسان بوتگاں، ما ہمے اشکتگ کہ علاقہانی توکا لشکر اتکگاں، لشکر کشی بوتا، لشکر کشی ءَ چے کہ کتا، آہاں لوگ مان داشتگ انت، مردی آدم کشتگ انت، بلے آہاں دو چیزے احترام کتگ، یکے زالبول یلہ داتگ انت و دومی چک۔ و مرچی مئے شمئے دیما اچیں واقعہ بوتیں کہ خاص کار آ لشکر اگاں مرچی زندگ بوتیں، آ ہم شرمندہ ءَ۔ گونڈیں طفل رامز کہ شہید کنگ بوتگ، ایشی ءِ چی گناہ انت؟ ایشی ءِ چی قصور انت؟ ادا نہ مئے زالبول محفوظ انت، نہ مئے چک محفوظ انت و یکے لاپ کشی پہ بارڈر ءَ پہ وتی گونڈوانی واسطہ، آئی ءِ ہم حق جنگ بوگا انت۔ دوشی من دیستگا سنگتاں گوں من رابطہ کتگا، غالباً شپ ءِ 11 بجا اے وائس میسج شما بارڈر ءِ کہ ہرچی کہ متاثرین ہستاں، 2000 زمباد گاڑی والاہاں، اے شما شائع کتگ ات شپ ءِ 11 و انو روچ ءِ 11، 12 گھنٹہ ءِ تہا ما اے مجمع ءَ گندیں کہ ہچو ادا شما مچی، ہچو شما یک جاگہ ایں، ضرور یک گپ یا مسئلہ یا درد شمارا پریں کہ شما ہچو شارٹ ٹائم بیا گونڈیں 8 و 10 گھنٹہ ءِ توکا شما ہچو مردم ادا جمع بوتگے، ضرور شمارا یک دردے پریں۔ ما کمکے دیما بری وتی شہیدیں گونڈو ءِ حوالہ شمارا کئیں کہ ما شما درس پتن نے، ما شما درس چک کن نے۔ اے ہمے گونڈو کہ شہید کنگ بوتگ، ایشی ہما شام یا ورگ ءِ ٹیم کیت، ماتا ہما گپ یات کاہنت کہ منی ہمے رامز جان اتکا چی اماں منا شدیک کو، منا ورگ بدے، مات ءِ دل ءَ چی گوزی؟ چم ارس بنت، دل ترکیت، ادا اے گپاں مردم بجنتیں۔ بلے چی دست یا رسیت؟ سے روچا ادا چوکے سرا دھرنا داتا، درس ما گون بوتگاں، مرچی کوئٹہ نشتا۔ یک لاشی 10 سالی گونڈوے پہ انصاف ءِ واسطہ تربت ءَ چی کوئٹہ بروت، اے شرمیں مقامی۔ ہمے مات، ہمے پت، اے گونڈو ہما لیبوکا گندیت، آئی دل ءَ چی گوزیت کہ منی رامز جان ءِ لیبوکا۔ ہمے گونڈی ریحان کہ آ ٹپی انت، آ تفریح بیت، وتی نماسگاں گوشیت کہ اے تیر من کیا جتا، کئی نام ءَ گیت؟ سی ٹی ڈی پولیس ءِ۔ شرم ءِ مقامی، ما چی بگوشاں؟ و دومی نیمگا کہ شمئے بارڈر ءِ مسئلہ ہستیں، یک اہمیں ایشوزی کہ شمئے ہر جائز مطالبات ہستن، ما بالکل گوں شمئے گوما گون انت۔ ٹوکن ءِ نام ءَ اچو کہ سنگت گوشگا انت، وحید جان کہ ادا کاروبار بوگا انت، ٹوکن بہا بوگا انت، کہ اصل حقدار ہستاں، آہانی حق جنگ بوگا انت، کہ اصل حقدار ہستاں، آہانی لسٹا تو نام دوری گپ، آہاں گوں رابطہ کنگ بوگا نہ انت۔ آ مرچی شمئے درسانی شکل ءَ ادا موجود انت۔ شمئے گناہ چی؟ شمئے قصور چی؟ اصل حقدار کہ ہستی آ ادا نشتا، بلے آ گوشگاناں کہ زورگ بوگان انت۔ دگہ تحصیلاں چی مردم، دگہ ڈسٹرکٹاں چی مردم۔ آیا اے کمیٹی ءِ دارگ ءِ مراد شمئے ہمیش انت کہ بزنس بکن، ٹوکن بہا بکن غریبانی؟ ما پارٹی ءَ، پاکستان نیشنل پارٹی عوامی، ہر فورم ءِ سرا ظلم ءِ خلاف ءَ اوشتاتا، ظلم ءِ خلاف ءَ جہد و جہدی کتا، ہم شمئے گوما گون بی گوں، انشاءاللہ شمئے شانہ بشانہ اوشتیتیں۔ شمئے ہر جائز مطالبات ہستاں، ہر جائز مطالبات، بالکل ما شمئے حقا ہاں۔ و ما بچا عوامی کے مطلب اش کہ ما ہما گپا، ما ہما فیصلہ کناں کہ عوام بکنتیں، ما پردی فیصلہ نہ کناں۔ کہ شما ادا اچو مجمع عوام کے جمع، شما عوام کے ادا یک جاگہ مچ و ضرور یک گپی ہستیں و شمئے جائز مطالباتانی گوما بالکل ما گوناں و مئے پہ مئے پارٹی واسطہ شمارا ہر وڑیں تاوان، ہر وڑیں ضرورت کپی، ما پہ شما شپے نیما حاضراں۔ گوں ہمے گپاں گوں اللہ شمئے حامی و ناصر بات، سلامت بات دوستاں۔